بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 9 تاریخ ہے ربیع الاول شریف دی، 3 تاریخ ہے ستمبر دی، 19 تاریخ ہے بھدرا دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو دیاں ݙو ڳالھیں کریسوں۔ ہک سوشل میڈیا تے تساں سݨدے پئے ہوسو، لوکیں دیاں ویڈیو آندیاں پئن کہ لوگ آندن امدادی سامان ݙیوݨ سیلاب والیں کوں، لیکن اعتراض اے ہوندے کہ ایندے اتے مریم نواز دی تصویر کائنی لڳی پئی، لہذا اساں تہاکوں راشن یا امداد کہیں قسم دی نسے ݙیوݨ ݙیندے۔ میں تھوڑا جیہاں ایندے اتے وی ڳالھ کریساں۔ ݙوجھی ڳالھ اے کریسوں کہ سیلاب اساکوں کجھ سبق ݙے ویندے۔ سیلاب ہووے یا کوئی وی قدرتی آفت ہووے، اساݙے واسطے سبق چھوڑ کے ویندن۔ کیا اساں انہیں کنوں کوئی سبق حاصل کرݨ دی کوشش کریسوں؟ ویڈیو کوں غور نال ݙیکھسو۔ موسم دی صورتحال اے ہے کہ بارش دا ماحول بݨیا ودے۔ بادل اسمان دے اتے آ چکن، کالے کالے بادل، ہوا چلݨ شروع تھی ڳئی ہے، گاج دی آواز ہی محسوس تھیندی پئی ہے۔ ہݨ اللہ کوں علم ہے تھیوے کیا، اللہ کنوں چنڳائی دی امید ہے انشاءاللہ۔ ڄلدوں ویڈیو والے پاسے۔ مریم نواز دی تصویر والی ڳالھ بعد دے وچ کریساں میں، پہلے اے تساں ہک چھوٹی جئی ویڈیو ݙیکھ گھنو، ولا ہیندے اتے ڳالھ کرینداں۔ ایں ویڈیو کوں ݙٹھے وے، دریا بے دردی نال زمین کوں کٹیندا پئے۔ سوشل میڈیا دے اتے اساں ویڈیو بݨیندے رہے ویندوں، مختلف فورمز توں تہاݙے سامݨے اے ڳالھیں سامݨے آندیاں ہوسن خبریں دے ذریعے۔ ہک ٻنا ادھ فٹ ایݙے ہا، ہوندے اتے جھیڑا تھئے، پنج بندے قتل تھی ڳئے۔ کہیں بندے دی رڑھ دے وچ ونڄ پئے کوئی اٹھ، کوئی مینھ، کوئی ٻکری، او جیڑھا ہے جانوریں دے اتے ظلم کریندن، انہیں دیاں حتیٰ کہ ڄنگھاں تک کپ سٹیندن۔ سانگھڑ سندھ دے وچ ہک واقعہ تھیا، ݙاچی دی ڄنگھ کپ سٹی ہئی جوان، میݙی رڑھ دے وچ ݙاچی آ پئی۔ ایویں تساں سݨیا ہوسی، مینہیں، ڳویں، گݙیں، ٻکریاں، انہیں دے راہ دے اتے مسئلہ۔ کوئی اساݙے ڳنے دے کماد دے کھیت دے وچوں کوئی ڳنا پٹ گھندے، اساں اوندیاں ٻانہاں ڄنگھاں بھنݨ کنے نسے چکدے۔ چھوٹے چھوٹے زمینیں دے ٹکڑیاں دے اتے جھیڑے، ہک اوڑ تیݙے پاسے وے، اے اوڑ میݙے پاسے وے۔ اچھا، ہݨ دریا جیڑھا ہے نا، جیلے چیندا پیا ہووے زمین کوں، اے ہکی رات دے وچ 4-4 ایکڑ ہی فاصلہ طے کر ویندا ہے۔ ایندے وچ مکان ویندے پئن، ایندے وچ ڳنے دی فصل ویندی پئی ہے، ایندے وچ ٻیاں فصلاں، تل دی فصل رادھی کھڑی، تساں ویڈیو ݙٹھی، او ویندی پئی ہے۔ کجھ نسے کر سڳدے، بالکل کہیں کوں کوئی گلہ نسے ݙے سڳدے۔ صبر کر کریں تے ٻیٹھوں تے ݙیہدے ٻیٹھوں بس کیا تھیندا پئے۔ رادھی رودھی تیار فصلاں جیڑھے ہن او تباہ تھیاں ونڄن، لیکن کہیں کجھ نسے آکھ سڳدے۔ میں آہداں کہ اساں 1% ہی صبر دا مظاہرہ کروں، اخوت دا مظاہرہ کروں کہ کئی مال ہے، جانور ہے، ہݨ ٻکری کوں، مینھ کوں یا گݙا کوں کون سمجھاوے کہ پرائی رڑھ ہے، ایندے وچ تیں نہیں ونڄݨا۔ ونڄ کھڑدے، جانور ہے شودا۔ تے اوندے اتے اتنی تشدد کر ݙیوݨ کہ اوں بے زبان دے اتے اتنا تشدد کرو، اوندے اعضاء کٹ ݙیو۔ اوں ویلے اساکوں اللہ دا ݙر کیوں کائنی آندا؟ ہک زمین دی اوڑ دے راہ دے اتے اساں بھڑ پوندوں، سب کنے وݙا جرم انسانیت کوں قتل کرݨ، اساں اوں کنے نسے چکدے کھڑدے، اساں اوہی کر گزردوں۔ اوں ویلے اساکوں خدا یاد کائنی آندا۔ اساں تھوڑا جیہاں صبر یا تحمل دا مظاہرہ بالکل ہی کائنی سے کریندے۔ اچھا، ٻی سیلاب دے وچ ہک سبق ٻیا وی ہے۔ تساں ویڈیوز ݙیہدے کھڑے ہوسو سوشل میڈیا دے اتے، تصویراں ݙیہدے کھڑے ہوسو، تے اے بندوں شندوں جیڑھیاں ݙتی پوندن لوگ حفاظتی اپݨے زمینیں کوں یا گھریں کوں بچاوݨ واسطے، مخلوق اکٹھی ہوندی ہے ہوندے اتے۔ پہرا تھیندا پیا ہوندے۔ اے کائنی ہوندا کہ اے تیݙے پاسوں لڑھدی پئی ہے، تیکوں نقصان ݙیسی۔ ہر کوئی اپݨے حصے دی مٹی سٹیندا پئے، سپرویژن کریندا ودے کہ کتھاں لڑھ نہ پووے۔ سینکڑیں دی تعداد ہے، اساں سارے اکٹھے تھئے اتھائیں ڳئے کھڑے ہوندوں۔ اے کم سارے، سارا کم اپݨا سمجھ کرائیں اوں ویلے کریندے کھڑے ہوندوں۔ کیا ایہا یگانگت، ایہا محبت، ایہو کٹھیپا عام حالات دے وچ زندگی نہیں تھی سڳدا؟ اساں اوں ویلے تاں اپݨی اپݨی پاسے منہ کیتی ٻیٹھے ہوندوں، تے فلانے نال میکوں اے مسئلہ ہے، فلانے میکوں اے ڳالھ کیتی، میں اوندے سامݨے تاں نہیں ڄلدا، میں اتھاں تاں نہیں ڄلدا، میں اوندے نال الیندا کائنمی، او آیا کھڑا ہوسی، میں کیویں ڄلاں؟ اس قسم دیاں ڳالھیں ہوندین نا، شادیاں غمیاں کائنی، الا ٻول کائنی، سارے تنازعے ہن، رولے ہن، مسئلے ہن۔ اتھاں کیوں کائنی ہوندا؟ ہک اجتماعی آفت ساݙے سر دے اتے آئی کھڑی ہے، اساں اتھاں تے سارے کٹھے تھئے کھڑے ہوندوں۔ چھوٹے چھوٹے جھیڑے، مسئلے، تنازعے ہک پاسے رکھ کریں، یار اے پوری وستی ٻݙ ویسی۔ یار تساں جیڑھا قتل کریندو یا تساں جیڑھا جھیڑا کریندو، اوندے اچ ہی پورے وسیب دا نقصان ہوندا رہندا ہے۔ تساں غلط سوچیندو کہ میݙا ہی ہک بندے دے نال مسئلہ تھیندا پئے تے ایہو ہک بندے the issue ہے۔ ہک بندے the issue نہیں ہوندا، پورے وسیب دا معاملہ ہوندا ہے، خاندانیں دا مسئلہ ہوندا ہے، یاریں دوستیں بھراویں دا مسئلہ ہوندا ہے۔ تساں کہیں آدمی کوں جیڑھے ویلے ݙکھیندے پیو نا، تہاکوں متاثر او ہک لڳدا پیا ہوندا ہے، لیکن ڈھیر سارے بندیاں کوں تساں متاثر کریندے پئے ہوندو، جیڑھا کہ ساکوں نہیں کرݨا چاہیدا۔ اساں ایہے فارمولے اپݨے اتے نافذ کر گھنوں، اپݨی زندگی کوں انہائیں دے تحت گزارݨ شروع کر ݙیوں۔ ٹھیک ہے یار، کہیں تہاݙی کوئی فصل دا تھوڑا ٻہوں نقصان کر ہی گھدے، اللہ کوں سامݨے رکھ کریں اوکوں معاف کر ݙیو، چھوڑ ݙیو، اونوں تے جھیڑا نہ گھت ݙیو۔ زمین ہے، او جے اوڑ ایݙے تھیا کھڑے، 4 انچ، 6 انچ یا فٹ ایݙے تھیا کھڑے تہاݙے پاسے، اوندی جیڑھی ماڑی اچی تھیندی ہے، تھی پووے، ہیں ڳالھ دے اتے سوٹے نہیں گھت ݙیویندے، بھڑیندا نہیں آپت دے وچ، لڑیندا نہیں آپت دے وچ، زندگی خوبصورت تھی ویسی۔ وسیب دے وچ سر چا کریں پھر سڳسو۔ تہاکوں ہر کوئی چنڳا ہی سمجھیسی۔ انہیں ساریاں ڳالھیں کوں پیش نظر رکھیا کرو۔ عام حالات اچ ایہا یکجہتی دا اظہار کیتا کرو، ہیں صبر دا مظاہرہ کیتا کرو، ہیں رواداری کوں سامݨے رکھیا کرو۔ ہݨ ڄلدوں ݙوجھی ڳالھ والے پاسے کہ میں ویڈیو سوشل میڈیا تے ݙیہدا پیا ہم، تساں ݙٹھیاں ہوسن، بندے پٹیندے پئن کہ اساں ڳیوں سیلاب زدگان دی امداد کرݨ واسطے، ساکوں تڑھا چھوڑیا نے۔ ہݨ مسئلہ کیا ݙسیندن؟ مسئلہ اے ݙسیندن کہ سئیں ایندے اتے فوٹو کائنی لڳیا پیا مریم نواز شریف دا۔ فوٹو لاوݨ دے اتے میکوں اعتراض کائنی۔ فوٹو ہر دور دا ہر سیاستدان اپݨے امدادی سامان دے اتے لیندا رہ ڳئے۔ اوندی ہوندی ہے ہک برانڈنگ، اینکوں آہدن برانڈنگ۔ اچھا، اے تہاݙا موبائل ہے جیڑھا، ایندے اتے ناں کیوں لکھ چھوڑن؟ ناں نہ لکھن، موبائل کم نہ کریسی؟ یا میں اے جیڑھی سٹینڈ دے اتے موبائل لائی کھڑا، ایندے اتے انہیں اپݨا ناں لکھ کھڑا ہے، اپݨا ایڈریس ہی لکھ کھڑا ہے، سارا کجھ لکھ کھڑا ہے۔ اے نہ ہووے نا تاں کیا اے سٹینڈ کم نہ ݙیوے ہا، موبائل کوں نہ چاوے ہا، یا موبائل دے اتے ناں نہ لکھیا کھڑا ہووے ہا، یا لوگو نہ بݨیا کھڑا ہووے ہا، تاں اے موبائل کیا خیال ہے؟ اے اوں پرفارم نہ کرے ہا جیویں ہݨ کریندا پئے۔ برانڈنگ ہے، انہیں دا حق ہے اے اپݨا ناں لکھݨ۔ اچھا، جیڑھا حکومت دی طرفوں یا کہیں تنظیم دی طرفوں امداد ویندی پئی، انہاں دا حق ہے او اپݨا سٹیکر لاون، تاکہ لوگوں کوں پتہ لڳ سڳے کہ اے فلاں تنظیم دے طرفوں یا حکومت دے طرفوں اے جیڑھی ہے امداد ساکوں پہنچی ہے۔ ایندے اتے کوئی اعتراض کائنی کرݨا چاہیدا۔ باقی اے جیڑھی مریم نواز ہے، ایکوں فوٹو لواوݨ دا شوق ٻہوں زیادہ ہے، جیڑھا کہ مطلب اے خراب حد تک زیادہ ہے، نہیں ہووݨا چاہیدا، اتنا شوق ہی نہیں ہووݨا چاہیدا فوٹو دا۔ لیکن میں جیویں آکھیا تہاکوں اے برانڈنگ۔ اچھا، عام آدمی کوئی شکایت کریندے پن کہ ساکوں امداد نہیں ݙیوݨ آندے، اساکوں تڑھا چھوڑن، درکا چھوڑن، کوئی ضرورت کائنی۔ اے ویسے ڳالھ میں نہیں من سڳدا کہ او آہدن فوٹو لازمی لاؤ تے پچھے ݙیوݨ ݙیسوں۔ اصل ایشو ہے جیڑھا او میں تہاکوں ݙسیندا۔ میں انتظامیہ نال ایویں سمجھو ڳالھ کر کریں ہیں سوال دا جواب منگیے انہاں کولوں۔ انہیں آکھیا سئیں سیلاب مختلف مواقع دے اتے ملک دے وچ آندا رہ ڳئے۔ 2010 دے سیلاب دے خاص کر تسیں سݨیا ہوسی، اسیں سݨیا، ٻہوں سارے ایشوز تھئن۔ لوگیں کوں نشہ آور چیزاں کھوائیاں ڳئن، جتھاں کھوا ڳئن، روٹی چاول ݙے ڳئن، شام کوں ولا پڄ ڳئن۔ لوکیں دیاں عزتاں خراب کیتیاں نے، لوکیں دیاں لڑکیاں نسا کرہیں لوک گھن ڳئے، ولا انہیں دے گھریں دے وچوں قیمتی چیزاں جیڑھیاں ہن، او انہیں کوں صاف کر کے چا ڳئن۔ لٹ مار، فراڈ، اس قسم دے لوگ کجھ آ ویندن جیڑھے اوں ویلے سیلاب زدگان کوں ضرورت مند بݨا کرہیں اور انہیں دے اڳوں ہمدردیاں حاصل کر کرہیں انہیں کوں کھاوݨ پیوݨ دیاں چیزاں ݙے ویندن۔ ہݨ انتظامیہ اے آہدی ہے کہ تساں بے شک تصویر نہ لاؤ کہیں دی، ہک دیگ پکاؤ یا 20 بندیاں کوں کھانا ݙیوݨ ویندے پیو۔ اڄ کل ݙٹھا اے ویندا پئے کہ انتظامیہ ہر جگہ دے اتے تقریباً موجود ہے۔ تساں کہیں وݙے افسر، اسسٹنٹ کمشنر یا ڈپٹی کمشنر علاقے دے کولوں پرمیشن گھن گھنو کہ اساں کل سیلاب زدگان کوں فلانی جاہ دے اتے راشن یا کہیں قسم دی ٻی خوراک ݙیوݨ ویندے پیوں، اساں تہاݙے نوٹس ݙیندے پیوں، او تہاکوں ہک پرمیشن لکھ ݙیسن تاکہ تہاݙا ریکارڈ، تہاݙا ڈیٹا کون ویندا پئے، ممتاز طارق ویندا پئے، کیا ݙیوݨ ویندا پئے، چاول ݙیوݨ ویندا پئے، کیڑھے علاقے وچ ویسی، فلانی جاہ تے، تاکہ اتھاں جو کوئی کل مسئلہ تھی ونڄے او تہاکوں پچھ سڳن کہ تساں ڳئے ہاوے، اے کھانا ݙے آئے ہاوے، انہاں کیا ایشو ہا؟ ڈی سی، اے سی یا کہیں ٻئے وݙے افسر کنے نوے ونڄ سڳدے۔ علاقے تہاݙے اوں موجودہ تھاݨے دا جتھاں تساں کم کرݨ ویندے پیو، اوندے ایس ایچ او دے نوٹس وچ چا ݙیو۔ اونکوں ݙسو چا کہ اساں ویندے پیوں خوراک ݙیوݨ۔ اے بیسیکلی لوکیں دے جان مال دے تحفظ دے واسطے حکومت اے اقدامات کریندی ہے کہ ایویں ہر بندہ اٹھے۔ ہا، ہک ٻی ڳالھ ہے کہ میݙے رشتہ دار ٻیٹھن یا میݙے علاقے دے جیڑھے لوک میکوں اچھی طرح ڄاݨدن، میں اتھاں ٻیٹھاں، 20 میل پریں دریا کنوں، میݙے رشتہ دار اتھاں بکھے ٻیٹھن یا کہیں بند تے نکلے ٻیٹھن، انہیں کوں کہیں سہارے دی ضرورت ہے، میں بے شک کھانا چا کے انہیں کوں ݙے آواں، نہ انہیں کوں میݙے اتے بد اعتمادی ہے، نہ میکوں انہیں دے نال کوئی ہوئے مسئلہ کرݨ دی ضرورت ہے، کیونکہ میں وسیب دا واں، او میکوں ڄاݨدن، میݙے سر تھی ویسن او۔ ٻئے جیڑھے عام لوک آ ویندن نا، نوسرباز ہر جاہ دے اتے ہوندن پئے۔ تساں ایں ڳالھ کوں منیسو کہ اس قسم دے ایشوز تھین۔ میݙے اپݨے علاقے دے وچ 2010 ڄامپور اچ جیڑھے ویلے سیلاب ہن پیٹھے، ہوں ویلے اس قسم دے ایشوز متعدد تھئے ہن۔ کہیں چھوار چھویر دی فٹنگ ہئی، او جو آن ٻیٹھن سیلاب والے ہیندے اتے، انہیں کہیں دوست کوں بھاویں آپ ونڄ کرے انہیں کوں چاول چا کھوائن، او سم تھین سکون دی نندر، سویرے اٹھن انہیں دی بالغ نوجوان دھی کائنا ہئی۔ کیا کریسی اینجھے معاملے دا؟ میں تہاکوں ہک پرسنل ایکسپیرینس ݙسینداں۔ ورلڈ ویژن ہک این جی او ہئی، اوندے وچ میں 2010 دے وچ خود کم کیتا ہے۔ ڄامپور دے وچ اساں راشن ݙیندے ہاسے سیلاب زدگان کوں۔ ہݨ سیلاب زدگان کوں اساں راشن ݙیوݨا ہا نا۔ ہک بندہ آ ویندے میں کنوں ہک سیاسی شخصیت دا رکا چا کے۔ او بندہ کتھوں دا ہے؟ جتھاں سیلاب کوئی کائنی ڳیا، بالکل اتھاں متاثر کوئی کائنی تھیا۔ اے سئیں انہیں کوں ٹوکن ݙے ݙیو، راشن ݙے ݙیو انہیں کوں۔ ہݨ میݙا دماغ گھم ڳئے کہ بھئی اتھاں نہ سیلاب ڳئے نہ کشے ڳئی ہے، میں ریکارڈ اچ کیویں مینٹین کریساں کہ ہک اتھوں والے بندے کوں میں راشن ݙیواں، کیویں ݙیواں؟ اوݙوں بندے وݙے سارے دا مطلب رکا ہا، کیا کروں؟ میں کہیا یار تہاکوں تاں نہیں سے ݙے سڳدے، تہاݙے پاسے سیلاب ہی کائنی ہے، میں تہاکوں کیویں ݙیواں؟ او اتلے ونڄ کرائیں موبائل تے جھلے نے، ہوندے وچ شروع کر ݙتے نے اپݨی تقریر ݙے سئیں، واقف کاریں کوں ملدن، سفارشیں کوں چیزاں پیاں ملدن، اساں ٻڈے لاتھوں، اساکوں جیڑھا کوئی کشا نہیں ݙیندا، کھڑ کھڑ سویرے دے اساں بے ہوش ہوں، اساکوں کہیں پچھا ہی نہیں چا۔ انہیں اپݨا ویڈیو بݨا کے چاڑھ چھوڑی ہے۔ ہݨ کہیں کائنی پچھا، موبائل ہی اپݨا ہا، بھریندے ہی آپ کھڑے ہاسے، کوئی سوال کرے ہا نا کہ بھئی تساں ہیوے کتھوں دے، شناختی کارڈ ݙکھلاؤ، تساں متاثرہ علاقے دے ہیوے۔ دنیا دے سامݨے اوہو کلپ پہنچے کہ ساکوں اتھوں راشن نہیں ملیا، اساں متاثرین ہوں۔ کیا آکھسوں اساں پچھے؟ او یار، لوک تاں پٹیندے کھڑن، وے ݙتی ہنے کہیں کوں کشا کرنا، آپ ہر کوئی کھا پی ویندے۔ اس قسم دے ایشوز ہوندن۔ تے اے جیڑھے سوشل میڈیا یا میڈیا دیاں کتے پھیرے ہن، انہیں کوں تھوڑا جیہاں سمجھ کنے ٹرو۔ اڄ کل اے اتنی ایڈوانس تھی ڳئے کہ عمران خان کنوں احمد نواز چھینے دے ڳاوݨ کھویندے کھڑن، ویڈیوز تساں ݙٹھیاں ہوسن۔ اے پریں پڄ ڳئی اے ڳالھ۔ اللہ ساݙے پاکستان کوں سلامت رکھے، اساکوں عقل ݙیوے، فہم و فراست ݙیوے۔ جتھوں جتھوں ایں ویلے سیلاب گزردا پئے، اللہ کرے خیر خوشی نال گزر ونڄے تے موسم وی مہربان رہے، کہیں دا کوئی نقصان نہ تھیون۔ تساں ساریں دی خیر ہووے، تساں سارے ہسدے رہو، وسدے رہو۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔